السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. Computer and Online Essential. النموذج الأول. Which one of the following a computer؟ كلمة computer أطلقت على أربع أشياء: desktop, laptop, tablet و smartphone. هنختار الإجابة الصحيحة لاب توب. Which one of the following uses an HDMI High Definition Multimedia Interface Port وصلة؟ الوصلة اللي هي اسمها HDMI تستخدم للكاميرا. Which one أو what is software؟ كلمة software أطلقناها على حاجتين: computer program و operating system. operating system computer program أو computer application. الإجابة computer program. which one of the following is a type of communication application؟ communication اتصال الناس ببعض، الأشخاص ببعض، الإيميل. الشكل اللي قدامي دوت هو الهاي التري فيو او الهيراركر فيو. فالستريتور اللي قدامي دوت او الشكل اللي قدامي دوت جزء من الهاي او هيراركر او التري فيو. انه واحد من دولت هو شكل التري فيو او السيستم الاوبريتنج سيستم يوز تو اورجنايز فايلز اند فولدر. بيبقى موجود عندنا في أي ويندوز على اليمين الشكل اللي هو سي سيلكت الأيكون اللي بتمثل النتورك درايف. نتورك درايف. which one of the following hard disks has a greatest storage capacity؟ أكبر مساحة في الهارد ديسك دولت، أكبر مساحة من الهارد ديسك دولت هو 1 تيرا. 1 تيرا 1 جيجا، 1000 جيجا. Which one of the following is used to share؟ كلمة share في الامتحان على طول equal network. Used to share and access data and devices securely أو بأمان. Network. Which one of the following describes a wireless network that required a password to access it؟ الـ wireless network network اللي محتاجة password عشان أوصل لها، دي protect محمية. Which one of the following is a worldwide collection of computer networks؟ computer networks internet. computer networks internet accessible by the public. تستخدم ب، هو عبارة عن مليارات من الأجهزة داخل الشبكات الكتيرة جدا حول العالم. يبقى internet هو كل النتورك أو الكمبيوتر نتوركس، كل الأجهزة الموجودة كل جوه الشبكات الموجودة في العالم. Which one of the following is a website for finding online information through the use of keywords? Search engine. Search engine. Which one of the following is a small web? Small web. Browse. صفحة ويب بسيطة جدا بتظهر في خلال كويندوز أثناء تصفحك للإنترنت. Used to advertise a product or service. بتشرح او بتعرض خدمة او منتج من خلال الصفحة الصغيرة ديت اللي هي البوب اب او الاعلانات المنبثقة. الاوتو ريبلاي او الاوتوماتيك ريبلاي اللي هو الرد التلقائي اللي هو اوت اوف ذا اوفيس. which one of the following is an option when setting an auto reply for incoming email message؟ اللي هو الوقت اللي حضرتك specific start and end date for the automated reply
بداية ونهاية الأوتوماتيك ريبلاي دي. Which one of the following activities أنشطة بتحصل is the best practice for protect your computer or device from malware؟ إيه الأنشطة اللي حضرتك بتستخدمها ديت عشان تحمي جهازك من المالوير؟ المالوير البرامج الضارة. طبعا إن إحنا نستخدم أنتي فايروس. Which one of the following is appropriate to share publicly on a business page hosted on a social network website؟ إيه المتاح اللي حضرتك تقدر تضيفه على الصفحة، صفحة العمل بتاعتك اللي موجودة على السوشيال ميديا؟ هل أضيف البيرسونال موبايل؟ غلط. أضيف البيزنس أدرس؟ صح. بيزنس فاينانشال ريكورد؟ لا. الهوم أدرس؟ لا. البيزنس أدرس. Which one of the following is a computer software that enlarge بيكبر حجم أو size of image and takes display on the screen؟ الماجنيفاير أو السكرين ماجنيفاير. Install the ICDL Learning Guided Application using the ICDL Language.msi اللي موجود على الديسكتوب دوت. دبل كليك، مجرد ان انا بعمل دبل كليك على البرنامج. Next. البرنامج كده اتسطب. Change the view of the folder. هروح على طول اعمل Change View الاول وادوس على Details وبعدين اقرا بقيه السؤال. Change the view، كل ده انا عملته. Enter the size of the file coming soon. Into the answer box. ده حجمه 12، اكتب هنا 12 كيلو بايت. Create a subfolder. Create subfolder within document litmus. كليك يمين في اي مكان. New folder. وبمكان النيو فولدر هكتب CVS زي ما مكتوبة فوق. When selected two or more adjacent file، متجاورين ولا غير متجاورين؟ متجاورين. متجاورين shift، غير متجاورين بدوس control. Move classification، كليك شمال تحديد، كليك يمين منيو، وبعدين موف تساوي كت، اختار كت، وبعدين اروح للفولدر الجديد اللي قال لي عليه اللي هو بوكس اوفيس، واخش عليه يمين، كليك يمين بيست. ديليت الفايل اللي اسمه اولد موفيز. فين اولد موفيز؟ موجود عندي تحت اهو، كليك يمين ديليت. هل انت متأكد؟ يس. Go the search page، هكتب كل دوت هنا. To find information on good cholesterol، كتبت كل الويب سايت دوت، دوست انتر من الكيبورد، فتح لي صفحة جديدة. بقى انا ماشي خطواتي كلها صح. دوست انتر، اتفتح الصفحة ديت. هاجي في السيرش واكتب جود كوليسترول وادوس سيرش، فتح صفحه جديده. تمام، ما فتحش صفحه جديده يبقى انا كاتب كلمه جود كوليسترول غلط. ارجع اكتبها تاني صح وادوس سيرش، تتفتح الصفحه قدام. طيب اخر جزء في السؤال بيقول لي اكتب اللينك اللي اسمه وير جود كوليسترول. فين جود كوليسترول؟ اهي قدامي، هدوس عليها كليك شمال مرتين هيتفتح صفحه جديده. كرييت بوك مارك فولدر. بوك مارك تساوي فيفوريت، فهدوس على فيفوريت. اورجنايز فيفوريت، هيفتح لي صفحه جديده نيو فولدر، والفولدر الجديد ده اسمه فورنيتشر، تبقى هنا، وبعدين كلوز. اون ذا ويب سايت، الويب سايت اللي قدامي ده تمام، هو داونلود الفايل دوت اللي موجود عندي الصفحة اللي قدامي. فين الفايل دوت؟ اهو موجود، اهو قدامه كلمة داونلود، هدوس عليه كليك شمال كده. طيب اراجع كده، الويب سايت مظبوط،
الاسم الفايل مظبوط، نوع الفايل مظبوط، هعمل له داونلود فين؟ داونلود يوزنج او سيف ات يوزنج ذا ديفولت نيم، خلاص الاسم مش هيتغير ان ذا الفولدر دوت. يبقى ادوس على براوس واتاكد من المكان الصح اللي انا فيه، الدوكيمنت ليتموس 2، واقول له اوكي. كرييت نيو ايميل، كرييت ميل، هدوس على كرييت ميل، كرييت نيو ميل 2، يبقى في ال 2 هكتب كل ده ويز ذا سبجكت ثانك يو، يبقى سبجكت هنا هكتب هنا ثانك يو، قدام سبجكت اكتب ثانك يو، وبعدين اكتب بقيه الكلام ده كله في البادي اوف مسج، اكتب هنا وما تنساش تكتب ثانك يو في السبجكت، وبعدين نعمل سند. اوبن المسج اللي موجوده في الدرافت اللي اسمها مانثلي لينت، يبقى روح للدرافت اخر واحده مانثلي لينت، دبل كليك افتحها وارجع تاني اشوف هو عايز ايه، لان هو قال لي اوبن، فتحنا المسج اند انتر الايميل ده از ميل 2، يبقى في ال 2 هكتب الايميل ده اند الايميل ده 2 سي سي، يبقى هاجي في السي سي واكتب الايميل ده. تمام خلاص كتبت دوت وكتبت ال 2 وكتبت السي سي، سند ذا ماشين، يبقى هدوس على سند. اوبن المسج اللي اسمها اللي فيها اللاين سبجكت بالاسم ده كله اختاره اند اد ذا فايل اتاتش، هدوس على اتاتش هيفتح لي المكان اللي موجود فيه الفايلات، هختار ماب واقول اوبن كده اتضافت. ممكن طبعا يجي يقول لي اعمل لها ريموف، يعني هي موجوده واعمل لها ريموف، يبقى كليك يمين ريموف، في نهايه السؤال بيقول لي سند، يبقى ادوس على سند المسج، سند المسج اللي اسمها كذا اللي موجوده في الدرافت، يبقى اروح الدرافت الرساله ديت فين؟ رقم 2، هقف عليها افتحها وادوس على سند. In the inbox folder، في الانبوكس فولدر اوبن الرساله اللي اسمها كذا اند كلوز ات. ليه هو طالب مني السؤال ده؟ اوبن لان هي الرساله اوريدي معمول لها انريد، انريد، فاختار الرساله فتحتها دوست على فايل او دوست على اكس، دوست فايل كلوز او دوست على اكس، في الحالتين انا قفلت الرساله عملت لها كلوز، الرساله تحولت الى ريد، من unread إلى read. replay الإيميل اللي بالاسم دوت اللي بالسبجكت ديت، فين السبجكت ديت؟ آخر واحدة هقف عليه، ممكن أقف عليه وأدوس على replay أو أخش جواه دبل كليك أفتحه وأختار replay من جوه. أنا هنا عملت select ودوست على replay، اتفتحت قدامي على طول الرسالة والسبجكت بتاعتها replay، ومكتوب طبعا مين الشخص اللي أنا هعمل له replay اللي هو بعت لي رسالة أصلا. طب الكلام هيتكتب فين؟ فوق السطرين دولت، هقف هنا واكتب كل الكلام ده. بعد ما اخلص كتابه هدوس سند المسج، يعني هعمل ارسال للرساله. فورورد، فورورد زي الريبلاي بالظبط، اختار سلكت الرساله واعمل فورورد. هنا فورورد مفيش تو، انا اللي هكتب تو. هاجي في تو واكتب الايه؟ الايميل. وبعدين اعمل سند. طب هو ما قاليش سند في ريبلاي اند وفورورد، لازم اعمل سند حتى لو ما كتبليش في السؤال اعمل سند. In the inbox folder sort الايميل by date from most recent to oldest mail received. يعني ايه؟ من الاحدث للاقدم، من الاقدم للاحدث، هنا طالب من الأقدم، من الأحدث للأقدم، يعني التاريخ الأحدث فوق. مجرد إن أنا هدوس على date received دي كليك شمال مرة واحدة بس. تمام؟ هدوس عليه كليك شمال مرة واحدة بس. سؤال بيقول لي add أحمد with the email كذا to the mail mailing list pairs اللي هي description list أو القوائم البريدية. من tools هدوس على tools description list، اختار بيرز
واعمل اد، لان هنا ما فيش احمد، هنا الجروب كله انا وميجان. هدوس على اد، اختار الايميل اللي اسمه احمد بالميل بتاعه وادوس اوكي. كده اضاف احمد ليهم، فهدوس اوكي. On your calendar، اختار الكالندر الاول، ادوس على كالندر. Create meeting for tomorrow، يبقى اختار tomorrow. طبعا عندي هنا today، فاختار انا tomorrow، هدوس على tomorrow وابدا اكتب الايميل، اكتب الكالندر اللي مطلوب مني. الكالندر المطلوب مني meeting، طب التايب هنا ايه؟ appointment، موعد، فهدوس هنا واختار meeting وابدا اكتب السبجكت بتاعتي اسمها ايه؟ project review، ادوس البروجكت ريفيو. الديت والتايم هعدلهم، وبعد ما اخلص ادوس على سيف واقول له كلوز. كده حليت السؤال. اوبن المسج اللي اسمها كذا اللي موجوده عندك في الانبوكس، اول رساله في الانبوكس، اخر رساله اسف. طبعا هي عباره عن انفيتيشن، افتحها وطالب مني accept الانفيتيشن، في reject وفي accept، هدوس على accept وادوس close للرسالة، وادوس على close للرسالة. السلام عليكم ورحمة الله.